کیچ ءَ چکانی سے روچی کتاب میلہ ءَ برجم دارگ بوتگ۔ مراگشاں مزنیں کساسے ءَ چکاں بہر زرتگ۔ دلگوش کنیں کیچ ءَ چہ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ اے آر سی تربت ءَ سے روچی چکانی لبزانکی بہارگاہ بزاں چلڈرن بک فیسٹیول ءَ برجم دارگ بوت۔ کتاب، سروز ءُ ڈمبورگ ءُ ورگی بنجل جنگ بوتگ۔ کتاب وانگ ءِ حوالہ ءَ لیکچر دیوانے ہم جم دارگ بوت۔ اے ساعت ءَ نودربر ءُ گوستگیں بنجاہی وزیر تعلیم زبیدہ جلال ءَ گوشت۔ بلے اصل مقصد ہمشیں کہ چکاں ما چتو واپس دیم پہ کتاباں ببریں۔ یہ آئیڈیا 2011 ءَ مئے ہمے کہ ادارہ ءِ کہ مستریں، بیلا جمیل صاحبہ ءَ شروع کتگا۔ علم حاصل بی چہ کتاب ءَ، او صرف اور صرف ٹیکسٹ بکساں چہ نہیں۔ یہ ہما سلسلہ کہ 2011 ءَ ما شروع کتا، آئی ءَ ماشاءاللہ مرچی 7 سال ایں۔ او یہ مئے 46می چلڈرنز لٹریچر فیسٹیول ایں۔ بلے منی دل زیادہ ہمے وجہ وش ایں کہ مکران توکا یہ اولی سلسلہ ایں۔ او اشیا چہ رند انشاءاللہ یہ سلسلہ نی جاری بنت۔ من نام شرگل ایں، ما ایف سی اسکول وانگا، ما داتکگاں پینٹنگ ءَ، مارا پینٹنگ ءِ شوق ایں، ما شما پینٹنگ کنگ بسیکاں۔ جن میں بچوں سے پینٹنگ کروائی جا رہی ہے۔ میرے بیک سائیڈ پہ مختلف بچے صبح سے اب تک 300 سے 400 تک کے قریب بچے پینٹنگ کر چکے ہیں۔ اے فیسٹیول ءَ پی پی ایچ آئی ءِ نیمگ ءَ جان سلامتی بنجلے ہم لگوک ات۔ اے باروا گلزار گچکی ءَ گوشت۔ مرچی ما کسیں مزنیں کچے ءَ جان سلامتی آسراتی داتگ ءَ۔ مئے کرا ڈاکٹر محب صاحب بحیثیت میڈیکل آفیسر موجود ایں، انکلوڈنگ آئی ءِ کسیں ادا سٹاف ایل ایچ وی بھی موجود ایں، دوائی بھی ادا موجود ایں، مئے سٹاف 24 گھنٹہ ادا موجود ایں۔ او ما ادا یک سیشنے بھی مئے ہستیں چکانی صحت و صفائی ءِ متعلقہ کہ ما چکانا چون کسیں اے زانت و سرپدی ءَ بدیاں کہ آ کسانی کسانی ٹپس آں اگر آہانی سرا عمل بکنن تو آ کسیں بازیں نادرواہی آں چونکہ لاپ و دل ءِ بیماری ایں، دست ءِ صاف کنگ، شودگ، پلگار کنگ ءِ یک باز مزنیں کسیں اہمیتے۔ چکانی دستا موبائل ءَ پچ گرگ و کتاب ءِ وانگ ءِ عادت دیگ یک جوانیں گامگیجے، بلے استاد وتی وتی وانگجاہانی تہا نودربراں کورس ءَ ابید اے دگہ کتاب وانگ ءِ ہم سکین بدینت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔